اے بابا جی بچیا ہے۔ اے ہے ہے۔ ہٹ جاؤ جی، ہٹ جاؤ۔ آئے او ندیم پپو اوئے۔ جی ماڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو۔ ایمان چ دوستو، پھر خدمت اچ حاضر ہاں اک نئی ویڈیو کے اندر۔ پچھے تساں تکی سکنے ہو، میدان سجی گیا کھیل نا۔ تے کھیل کیسا ہوئی رہیا؟ او ہے کبڈی نا میچ۔ اج سیاکھ نے مقام پر موجود ہاں، اتھا لگا سی میلہ، تے میلے نا اج آخری دیہاڑا، تے آخری دیہاڑا تساں پتہ ہے کیسا کھیل رکھیا جانا، او ہے کبڈی نا۔ جو تساں بغیر لیٹ کیتے چیک کراساں پاکستان نا ثقافتی کھیل کبڈی۔ ہن ماڑا خیال ہے فیصلہ ہوئی گیا۔ آہا! واہ واہ! پپو اک واری۔ ٹھیک ہے، 5000 کول۔ آہا، کوڈی آندے جی۔ کوڈی اک واری آندے، چوہدری ریاض میں اگے تکے۔ مودا! مودا! واہ بھائی واہ! واپس آ، واپس آ۔ آئے او ندیم پپو اوئے۔ پپو پرے کر۔ باہر آنس، باہر۔ پپو پرے کر۔ اے ہے ہے، جاسے کتھے؟ لگ گیا جپھا جی، خوبصورت جپھا جی۔ اعلیٰ جپھا جی۔ آہا۔ پپو دا جپھا جی۔ تے صبر۔ سوہنے۔ اے وجود ہونا کبڈراں نا۔ کوئی آواز نہیں آیا۔ کدھر ہے محبوب؟ اچھا۔ بہت شکریہ جی۔ کیا تکنا پیا ہے؟ اے ہے ہے۔ 500 روپیہ راجہ محبوب صاحب نی طرفوں۔ ماحول بنسی۔ اب خیری، اس آواز سے بہت شکریہ راجہ صاحب۔ ماحول بنسی۔ تصور۔ نہیں بننا۔ لاڈو۔ لاڈ نہ کر۔ لا، سر اوپر کر۔ اے ہے ہے، لاڈو لاڈ بھی کرنی پئی ہے۔ بالکل بھولے شاہ نمو آندا۔ لاڈو آیا، فیصل آباد تو آیا۔ اچھی کوڈی کرسی۔ واہ۔ بچے، بچے، اوپر نہ چڑھ جان۔ ایسا آواز اچھنا چاہیے نا۔ بچنے واسطے بندیاں چ بننا پیا، تساں پتہ ہے جی۔ اے ہے ہے۔ ہٹ جاؤ جی، ہٹ جاؤ۔ موٹر سائیکل۔ ہٹ جاؤ۔ میں سارے دوستاں کا شکریہ، سپر آیات آیاتا۔ جی شامل والیا۔ آیاتا۔ یاتا۔ یاتا۔ واہ، واہ، واہ۔ آیاتا، آیاتا۔ جی ماڑے دوستو، تساں تکی رہے ہو میچ دے دنا دن پرکار پئی رہے، چڑھنا پئی رہی ہیں، تساں انجوائے کری رہے ہو کبڈی نے میچ کی، اج کل کبڈی نے میچ چ ایہہ کچھ رہی، باقی تساں چیک کراساں کہ ہور وی کبڈی نے کھیل جڑے اتھے رہی گئے۔ ندیم پپو، مودا، سن۔ ندیم پپو، مودا سیالکوٹ والا۔ ہن تروڑ بنیا نا، ہن تروڑ بنیا۔ سوہنی بھائی، ایک بار تالیاں بھی۔ زعفران کیانی صاحب کی طرف 5000 روپیہ۔ آہا۔ جپھے بھائی۔ اوئے ہوئے ہوئے۔ نسی پے جانے ہو۔ عاطف۔ اتھے آؤ، اتھے آؤ۔ عاطف۔ آہا۔ اپر او میرے والا لے کے آئی۔ پٹھان تھوڑا پرے ہو کے۔ عاطف نزدیک ہو۔ صحیح پاس، صحیح پاس۔ کوئی مزہ نہیں آئی رہا۔ اے ہے۔ چھڈ دے، چھڈ دے۔ بہت اچھا۔ ہاں جی۔ آفتاب، جپھے۔ پاپا۔ پٹھان۔ اے ہے ہے ہے۔ جوانی نی بڑی خوبصورتی ہونی ہے۔ اتھے پاس، اتھے پاس۔ اے جوانی ہے جیہڑی۔ ہن جو کہ شروع ہویا ہے شغل تھوڑا۔ اے ہے ہے ہے۔ اے جوانی ہے، اے عمر ہے۔ فیصل آباد والا دھیان کرے، بڑا نام فیصل آباد نا۔ بڑی دھیان کرے جی دوستو، پیسے ماڑے کول پے ہوئے۔ پرے ہو تھوڑا۔ کنڈ سکار دتی اس تے۔ اے سدھا ہوئے، سدھا ہوئے۔ ایک بار پیچھے پاس۔ ایک بار اوپر کر کے پھر جوڑ۔ پچھا جاؤ جی، پچھے۔ دوبارہ شروع کرو۔ جی۔ لالا نے بھی تو مزہ نہیں آیا۔ اے جیہڑیاں ٹرافیاں سی، اے لالا اور نہیں تو پھر لالا گروپ۔ اگے پلستر لگا جانے ادھر۔ انہوں نے ماجد پر انہاں کو کھادے، کپسول کھادے۔ اے ہے ہے، کیمرے اصل بچیا جی۔ راشد راجہ بھائی صاحب، بہت شکریہ جی، انہاں نی طرفوں 500 روپیہ، حوصلہ افزائی نا بہت شکریہ۔ جمیلی تو چوہدری ریاست، بہت شکریہ جی۔ تساں تکی رہے ہو کبڈی نے میچ، تو تکی رہے ہو کسے پرکار پینا ہے، کسے برداشت ہونی ہے، تساں یقیناً انجوائے کری رہے ہو، کیونکہ اج کل جو کبڈی نے میچاں وچ ہوئی رہیا نا، یہ کچھ ہوئی رہیا، اسے بڑی انجوائمنٹ ہونی ہے۔ پپو۔ مڈا ایک بار گر کے پچھاؤ۔ ہٹ کے، ہن پاس۔ مڈا ہن نسی سکنا ہے، گتیاں سامنے پار کر سکنا ہے۔ پپو، ندیم پپو۔ لالا جی، اگر کبڈی پسند آئی ہے تو ایک باری تالیاں بجاؤ والا۔ میں سب 500 روپیہ جی، اس جڑا چنگا مار سی۔ آؤ جی۔ قاضی اختر صاحب اور خواجہ ارشد صاحب، آؤ جی، ہتھ لگ گیا جی، بہت شکریہ۔ آؤ جی، سبحان گیس والے نی طرفوں 500 روپیہ اس بارے میں۔ آتی نہ لو، او پھلاں آلیو، بہہ جاؤ کرماں آلیو۔ گھوڑے والے پر پھل سٹیا کرو، گھوڑے والی گراؤنڈ چ۔ ہاں جی۔ خان پکی کر۔ آتی۔ دیول والا۔ پٹھوار کھلاڑیاں نا علاقہ سی، مرکز سی، بلکہ اگر پٹھوار کی تساں آخو تو کھلاڑیاں نی منڈی آخیا جانا سی۔ آتی، آ بھائی، تھوڑا جہا لگ گیا جی، جپھا لگ گیا، آتی دا خوبصورت جپھا۔ اے ہے ہے ہے، اگلا جوڑا آ گیا جی میدان وچ۔ باوے ہوراں تکے نال کھلتے ہوئے۔ اے نہ ہوئے۔ اے بابا جی بچیا ہے۔ اے نہ ہوئے، تکیا۔ قربان جی باہر ہو، سائیڈ پر ہو۔ ہاں، اے باہر ہی جانے نا زیادہ ہے۔ کول آئی جاؤ، کول آئی جاؤ جی، کول آئی جاؤ۔ واہ، واہ، واہ۔ یہ اجے جڑا سیزن وچ چنڈاں لگنیاں رہن تے ماس نہیں ودھنا۔ کوئی آواز نہیں سنا جی، مس ہی ہونی پیاں۔ ہن آئی آواز، پر گھنٹے بعد ہی آئی۔ ٹر گیا۔ اے گیا جی، بس۔ یہ سی ہے۔ 5000 روپیہ تنویر صاحب نے میرے جی دوستو، اج تساں ویڈیو تکی ہے کبڈی نے سیاکھ نے مقام پر، کبڈی تساں تکی ہے، اس طرح کبڈی کنی ہوئی ہے۔ جس طرح باقی میلے چ ہوئی سی ہے کہ چلو نہ ہوئی ہے کبڈی نا۔ اتھا کیا پلیئر سی ہے جس نی مین کبڈی سی ہے ندیم پپو۔ تے باقی تاں بس نہ ہی سی ہے، تے یقیناً تساں پسند ہی کیتی سی، پسند کیا کیتی سی۔ چلو ہے کہ شغل میلہ ہوئی ہے، تے باقی ساڑی خدمت اس طرح نئی نئی ویڈیو کے حاضر ہونے ساں، تب تک دو اجازت، فی امان اللہ۔